واہگرو جی کی فتح حکایت چوتھی چلی کہ روزی دہن دست رازق رحیم رہائی دہو رہنمائے کریم دل افزائے دانش دہو دادگر رضا بخش روزی دہو ہر ہنر حکایت شنیدم یقین ایک زن چو شمشاد قدے بزوئے سمن کہ اورا پدر راز ہے اتر دیس بشیری زباں ہم چو اخلاص کیش کہ آمد برائے ہمیں گش لگنگ سو کیبر کما ہم چو تیرے تفنگ ہمیں خاص کے اورا سویمبر کنم کسے ای پسند آید اورا دہم بکوید سخن دختر نیکتن کسے تو پسند آید اورا بکن نشادند برکاخ او ہفت خن چو ماہی مہی آفتاب یمن دہانے دہل را دہن برکشاد جواب سخن را عذر برنہاد کہ این راز ہے راز ہاں بے شمار کہ وقت تردد بیا مختکار کسے تو پسند آیدت ای زماں وزاں پس بدامادی آید ہما نمادن با او راز ہاں بے شمار پسندش نے آمد کسے کاربار ہم آ کر یکے راز ہے سبھٹ سنگھ پسند آمدش ہم چو گران ہنگ ہمیں عمدہ راز ہاں پیش خان زدا بر زدا دور مجلس نشان بے پرشید کے اے دکتر اے نیک ہوئے تو راکس پسند آید ازی ہاں بزوئے رواں کرد زنار داران پیش بے گویت کے این راز ہے اتر دیش کہ او نام بستش بشت رامتی سو ماہ فلک آفتاب مہی ازیں راز ہاں کس میں آمد نظر وزاں پس ازیں ہاں ببیں پر گوہر نظر کرد بر راز ہاں نازنی پسندش نے آمد کسے دل نگی سویمبر وزاں روز موقوف گس کہ نازم برخاست دروازے بس کہ روزے دیگر شاہ زررین سپر بر اورنگ بر آمد چو روشن گوہر دیگر روز ہے راز ہاں خاستن دیگر گون بازار آراستن نظر کن بر ہوئے تو اے دل ربائے کہ راتو نظر در بے آیت بزائے بپہن اندر آمد گلے انزمن کہ زر آب رنگ است سیما بطن رواں گشت در راز ہاں بے شمار گلے سرخ چون گنبز نو بہار بدزدید دل راز ہاں بے شمار بے افتت زمی چون یلے کارزار بزد بانگ بر وے کے خاتون کھیش کہ این عمدہ راز ہاں اتر دیس وزاں دختر ہست این بشت رامتی سو ماہ فلک ہم سہورو پری سویمبر درآمد چو ماہ فلک فرشتہ شفت او چو جاتش ملک کرا دولت اقبال یاری دہد کہ ای ماہرو کامگاری دہد پسند آمد اورا سبھٹ سنگھ نام کہ روشن طبیعت سری ختم دام رواں کرد بر وے وکیلس گراں کہ اے شاہ شاہان روشن زماں کہ این طرز لالائے برگے سمن کہ لائق سمان است این را بکن بگوید یکے خان بانو مراس کہ چشمے ازو ہر دو آہو تراس کہ این را من ہرگز نہ کردم قبول کہ قول قرآن است قسم رسول بگوشن در آمد ازینا سکن بجنبش در آمد زنے نیکتن کسے فتح مارا کند وقت کار وزاں شاہ مارا شبد ایند یار بکوشید میدان جوشید زنگ بپوشید خفتان پولاد رنگ نشست برارت چو ماہ منیر ببستند شمشیر جستند تیر بمیدان در آمد جو گرید شیر چو شیر است شیر افکنو دل دلیر بپوشید خفتان جوشید جنگ بکوشید میدان تیر و تفنگ چنا تیر بارہ کند کارزار کہ لشکر بکار آمدش بے شمار چنا بان بارید تیر و تفنگ بسے مرد مامرد شد زائے زنگ سہے نام گج سنگر آمد بزنگ چو کیبر کما ہم چو تیر و تفنگ بجنبش در آمد چو افریت مست یکے گرز از فیل پے کر بدست یکے تیر زد بانوے پاک مرد کہ گج سنگھ اج پسپ آمد بگرد دیگر راز رن سنگھ در آمد بروش کہ پروان ہے چون در آمد بجوش سناتے ایک زد بانوے شیر تن بے افتاد رن سنگھ چو سروے سمن یکے شہر امبیر دیگر زود پور خرامی دے بانو چو رکشند دور بزد تیگ بازور بانو سپر
ببر خیز شعلہ بسیچوں گوہر شیم راز بوندی درآمد دلیر چو بر بچ آہو چو گرید شیر سنا تیر زد ہر دو ابرو شکن بے افتاد امر سنگھ چو شاخ ترنج چو یمراج جے سنگھ درآمد مصاف بجوش اندری شد چو اج کوہ کاف ہما خرد شربت کے یارے چوم جے سنگھ پسے یک نیامد قدم یکے شے فرنگے پلندے دگر بمیدان درآمد چو شیر ببر شیم شاہ انگریز چوں آفتاب چو یم شاہ حبشی چو مگرے دراب یکے را بزد نیز مشتے دگر سیم را بپاؤ چو یم را سپر سنا میں بے افتد نہ برخاست باز سوئے آسمان زان پرواز ساز دگر کس نے آمد تمنا زنگ کہ پیشے نے آمد دلاور نے ہنگ شبیش شبشتاں چو درآمد بفوج سپے کھانے آمد ہمیں موز موز بروز دگر روشنیت پناہ بے اورنگ درآمد چو اورنگ شاہ دسوئے زلاں ہمیں بستن کمر بمیدان جستن سپر بر سپر بگرید آمد دو ابر مصاف یکے گشت حائل یکے گشت زاف چکا چاک برخاست تیرو تفنگ خطا خط در آمد ہمیں رنگ رنگ ز تیرو ز توپو ز تیگو تبر ز نیزہ و ناچخ و ناوک سپر یکے دیو آمد کے زاگو نشان سو گرید شیرم چو پیلے دما کنت تیرو باران چو باران میگ برکش اندروں برک او ہم چو تیگ بجوش اندر آمد دہانے دوہل چو پرگشت بازار زائے ازل ہراں کس کے پر را شود تیر شست بسد پہلوے پیل مرداں گوجست ہما کس بسے تیر زد بر کزاں بے افتاد دیوے چو کرکھے گراں دگر دیو گرگشت بیامد بزنگ چو شیر عظیم ہم چو پر را پلنگ چنا زخم گوپال انداخت سخت بے افتاد دانو چو بے خز درخت دیگر کس نے آمد ازو آرزو کہ آیت بزنگے چنی ماہرو شہ چین سر تاج رنگی نہاد بلائے گبارش دہن برکشاد شب آمد یکے فوز راساز کرد زدیگر وزے بازی آغاز کرد کہ افسوس افسوس ہے ہاتھ ہاتھ ازی عمر وزی زندگی زی حیات بروز دگر روشنیت فکر بر اورنگ درآمد چو شاہ دگر سپہ سود برخاس اج جوش جنگ رواں شد بہر گوش تیرے تفنگ رواں رب شدہ کیبر کی نکوش کہ بازو مرداں برآورد جوش جو لشکر تمامی درآمد بکام یکے ماند اورا سبھٹ سنگھ نام بگوید کہ اے شاہ رستم جمع تمہارا بکن یا بگیری کما بززب اندر آمد چو شیر زیاں نہ پشتے دہم بانوے ہم چنا بپوشید خفتان جوشید زنگ بکوشید چون شیر مردان ہنگ بزائش درآمد چو شیر عظیم بکیبر کما کرد بارش کریم چپو راست او کرد کھم کرد راست گریوے کما چرخ چینی بخاش ہراں کس کے نیزے بے افتاد مست دوتا گشت مشتے ہمی چار گشت بے آوکت با دیگرے باز پر تو سرخ ازدہاں بر ہمی شیر نر سنا بان افتاد تیرو تفنگ زمی کچھ گانش شدہ لال رنگ کند تیر باران روز تمام کسیران گشتید مقصود کام ازو زنگ زو ماندگی ماند گشت بے افتاد ہر دو دراں پہن دشت شہنشاہ رومی سپرداد روئے دگر شاہ پیدا شدہ نیک کھوئے نہ در زنگ آسود شد یک جمع بے افتاد ہر دو چنی کشتگاں دگر روز برخاست ہر دو بزنگ بے آویکت بایک دگر تو نہنگ وزاں ہر دو تن کوزگانے شدہ کزاں سین گاہین ارواں شدہ برکشندر آمد چو مشکی نہنگ بسے بنگ شیبوز بنگو پلنگ کہ ابلک سیا ابلکو بوز بور برکشندر آمد چو تاؤس مور زرے پار شد کھود و گفتہ بزنگ ز بختر ز برگشت ماں با خودنگ سنا تیر باراں شبد کارزار ز بختر ز زرہا برارد شرار برکشندر آمد چو شیر نہنگ زمی گست شم ہم چو پشتے پلنگ چنا زیاد شد آتش تیر بار کہ عقل از مغد رفت ہوش از دماغ سنا آویکت ہر دو ہمیں زائے زنگ کہ تیغ از میاں گشت ترکش ختنگ
سنا زنگ کردند صبح تاب شام بے افتاد مرشد نہ خوردند عام ز خود ماد شد ہر دو درزائے زنگ چو شیر جیانو چو بازا پلنگ چو حبشی برد دزد دینار زرد جہاں گشت چون گنبز دود گرد شیم روز چوگاں بے برد آفتاب جہاں گشت چون روشن ماہتاب وہ برخاست ہر دو عزیزائے زنگ رواں کرد ہر سوئے تیر و تفنگ چنا گرم شد آتشیں کارزار کہ فیلے دو 10,000 آمد بکار آمد اسپ 700,000 ہمیزوان سائست ہے نامدار ز سندھی و عربی و عراق رائے بکار آمد اسپ چوباد پائے بسے کشت سرہنگ سائست شیر بوقت تردد بکار دریر بگر ریدن آمد دو ابرے سیا نمے خون ماہی لکوت ایگما بزنگ اندروں گو گہے گازیاں زمیں تنگ شد از سمیں تازیاں سمیں بعد پایان فولاد نال زمیں گست پشتے پلنگی مثال سراغے زہانے کھمیں باد خرد سرے تاز دیگر برادر سپرد بروز سہارم تپید آفتاب بزلوے دراویکت زررین تناب دیگر روش مردان بستن کمر یمانی کمر داست بر رو سپر بہوشندر آمد بجوشید زنگ بروشندر آمد چکوشش پلنگ سو امروج کشتند 10,000 فیل دو 10,000 اسپوچ دریائے نیل بکار آمد پیاد 300,000 زواں مرد شیران ازمودکار کند زر حیرت سہارو ہزار بشیر افکنو زنگ آمختکار کہ اززار تیر اسپ کشت شہار دیگر تیر کشت سرے بہلدار سیم تیر زد ہر دو ابرو شکن کہ مارے بپیچی سودائے گنج سہارم بزد تیر خبرش نیاف کہ پھرمش ببرکا و تھرمش نتاف بزد چونچو ام کیبرے نازنی بے خوردند شہرک بے افتد زمی بدانست کہ این مرد پائے مرد گس بے افتاد بوم ہم چونی شیر مس کہ ازرت بے آمد بر آمد زمی کھرامید شد پے کرے نازنی بیک دست برداس یک پیالے آب بنزد شہ آمد چو پر راو کاب بگوید کہ اے شاہ آزاد مرد چرا خفت ہستی تو در خون گرد ہما زان زانی تو ام نوزواں بدیدن تو را آمدم این زماں بگوید کہ اے بانو اے نیک بخت چرا تو بے آمد در این زائے سخت اگر مرد باشی بے آرے ملاش وگر زندہ ہستی بیزداں سو پاس ازاں گفتنی ہاں خوش آمد سخن بگوید کہ اے نازنی سیمتن ہراں کش کے کھاہی بگو مند ہم کہ اے شیر دل من غلامے تو ہم خداوند باسی تو اے کار سخت کہ مارا بیک بار کن نیک بخت بزد پشت پاؤ کشادش بچشم ہمیں روش شاہان پیشین رشم بی افتاد بر رتھ بی آورد زاں بزد نوبت شاہ شاہ زماں بہوشندر آمد دو چشمس کناد بگوید کی رازائے مارا نہاد بگوید تو را ظفر زنگ یافتم بکار شماکت خدا یافتم پشیما شود سخن گفتن فضول ہراں کست گوئی کے برمن قبول بدیسا کی آزام فیروز فام کہ مارا بکارست روز تمام تمہارا بدیتا شوم تاز دل کہ گوہر بیارے معلود گل